السلام عليكم ورحمة الله وبركاته. مع هذا التكبيرة تاع العيد اللي راكم تسمعوا فيها وهذه الفرحة، يقول الرسول صلى الله عليه وسلم: للصائم فرحتان يفرحهما، إذا أفطر فرح وإذا لقي ربه فرح بصومه. باسمي واسم كل اتحاد يوتيوباز الجزائريات نقول لكم عيدكم مبارك سعيد، وكل عام وأنتم بألف خير، أعاده الله عليكم أزمنة عديدة. كل عام والأمة الإسلامية تنعم بالخير واليمن والسلم والبركات. عيدكم مبارك سعيد، كل عام وأنتم بألف خير. ونحب في هذا الفيديو نعلم كاع المتابعين تاع القنوات تاع الاتحاد، نعلمكم باللي الاتحاد أي الأعمال المشتركة سنغيب عنكم هذا الصيف، وهذا لأن أغلب صاحبات القنوات مغتربات، يعني في الغربة، لهذا ينزلوا في الصيف عطلة، ينزلوا vacances للبلاد، هكذا يتعذر علينا ما نعملوش les vidéos بالاشتراك. بصح نوعدكم بعد العطلة، بعد انتهاء العطلة، نوعدكم ان شاء الله نعودوا لكم من جديد في هذا الاتحاد، ونعودوا بموسم جديد وحله جديدة ان شاء الله. تقعدوا toujours تتابعونا، ونقول لكم عيدكم مبارك سعيد مرة اخرى، والسلام عليكم ورحمة الله وبركاته.